Vamos ver mais na moça. Bizim değil. La doğrusu bu köy bizim değil. Sahipleri vardı ama sahipleri nerede? Ermenistan. Bizim değil. Eski sahipleri var. زی فقیه من برای که چو بابی تا چو سن ملکه رونیش بجا تو بجه بابی من زنگی نه بابی که تر فقیه من بابی زنگی بابیه میشه زنگی بود اگر بابیه میشه حق سزه فلان که بود دوش زنگی بود بابی که تر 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 ب